تحريڪ انصاف جي مرڪزي نائب صدر ۽ پارلياماني اڳواڻ Haleem Adil Sheikh, P T I اڳواڻن حنيد لاکاني، شاهنواز جدون، ڄام فاروق، علي حيدر ميرجت ۽ ٻين سان گڏ هنگامي پريس ڪانفرنس ڪندي چيو آهي ته سنڌ حڪومت وفاق لاء ٽيڪس اوڳاڙي نه ڪرڻ وارو عمل آئين جي خلاف ورزي آهي. هن چيو ته صوبا وفاق جا ماتحت آهن ۽ انهن کي ملڪ جي آئين موجب وفاق لاء ٽيڪس اوڳاڙي ڪرڻي آهي. سندس چوڻ هو ته سنڌ حڪومت آئين جي خلاف ورزي ڪئي ته اها آرٽيڪل 6 تحت غداري جي مرتڪب ٿيندي. وفاق ڪو ٽيڪس وصول ڪر ڪي وفاق ڪي ٽيڪس سنڌ وصول نهين ڪري گا. تب ايڪ پارليامينٽ ايڪ ايڪٽ پاس ڪرتي هي اس ڪي اندر اس آرڊيننس ڪي تحت يي تمام ٽيڪسز جب انهون ني رسيو ڪر ڪي فيڊرل گورنمينٽ ڪو ديني هين ڪيسي منع ڪر سڪتي. آرٽيڪل 6 ڪيا ڪهتا هي ڪوئي ڀي شخص. جو طاقت کے استعمال يا طاقت سي يا غير آئيني ذريعي سي دستور ڪي تنسيخ ڪري، تخريب ڪري، معطل ڪري، التوا ۾ رکي، اقدام ڪري يا تنسيخ ڪرني ڪي سازش ڪري يا تخريب ڪري يا معطل يا التوا رکني ڪي رکي سنگين غداري ڪا مرتڪب هوگا. سندس چوڻ هو ته پي پي اڳواڻ آصف زرداري جي قتل جون ڪوڙيون افواهون پکيڙي رهيا آهن، ان موقعي تي پي ٽي آء اڳواڻ حنيد لاکاني جو چوڻ هو ته ملڪ هاڻ وڌيڪ چورن حوالي نه ٿو ڪري سگهجي. هن چيو ته ڪي اليڪٽرڪ بجلي جو بحران ختم نه ڪيو آهي ۽ ڪوڙا بل اچڻ وارو سلسلو به جاري آهي. سندس چوڻ هو ته سنڌ سميت ملڪ ۾ تعليم کي آن لائين ڪرڻو پوندو، باقي دنيا ۾ تعليم گهڻو وقت اڳ آن لائين تي اچي چڪي آهي. آن لائين ايجوڪيشن ۾ اب جو لرننگ آئوٽ ڪمز هين وو اتني هي بهتر هو گئي هين جتني آن گرائونڊ ۾ هين بلڪه ڪئي جگهون پي آن گرائونڊ سي ڀي زياده بهتر هي سو ڪلاس روم ٽيچنگ جو هي اس سي بهتر آن لائين ايجوڪيشن هو چڪي هي ڪيونڪه ٽيچر ڪهين پر ڀي هو دنيا ۾. P T I M P A Shahnawaz Jadoon جو چوڻ هو ته ڪي اليڪٽرڪ خلاف روڊن تي اچي سخت احتجاج ڪيو ويندو. ان موقعي تي ڄام فاروق ۽ سيف الله ابڙو جو چوڻ هو ته سنڌ حڪومت پي پي مخالفن کي نشانو بڻائي رهي آهي. ڪئميرامين غلام مصطفيٰ رند سان گڏ Hakeem Sethar, Sindh T V news, Karachi.